ڪاشوء کي ڪلهه شام جو همراهن ڊڪايو اٿئي، اوندهه ٿي هيس. ڪاٿئون؟ ٻنيء تي ڪو آيو هو ڪڻڪ هڻڻ. ها. ٻڌئي، همراهه ڪو ائين پري کان ڏٺئي ڪو پنج ڇهه وڃن پيا، الائي پنهنجي ڪم سان الائي ڇا، آئون ٿو ٽرافي ڪرائي ڳوٺ. پنڌ؟ پنڌ. ڪاشو ڪاشو سو. واٽ واٽ ڇو آهي آهي ڇو مٿي بس پيا بيٺا يا ٽا بس پيا. علي صاحب ٻه ٽي فون. ها مان مان نه ٿي وئي واٽ ڇو آهي چٽا. مان ڪڏهن وري فون ڪئي چي ماشو جا ڪم آهن. نمبر بند اٿس مان ڇا ڪيان. نه نه اهي واٽ ڇو آهي. ها چي پو ماشو چي پو ماشو مون کي ڌمڪي ڏني هئي ته ٽيڪٽر ڪڍرائيندومانء. هڻو سا. هي ساٽي موٽائي بند ٿي آ وائي هاڻي ٿي آ مال جي. پنجابي هن جو مڙس آيو آ مالڪي ڪئي اٿئي ڪنهن جو؟ هن جو چئي بدلي ڪرائي سودو ڪر چئون ته سودو چڱي اٿئي آ. آهي دادا آهي داسو جي. نه هو چئي ٿو ٻي مٽي جو توهان ته ڪيون سودو ڇو ٻار جهل نه ٿيون پنهنجون بس ائين سڙو پڙو سودو ڪنداسين. نه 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 منا ها پو. ها. پو ته تنهنجي نالي الزام هنيو اٿئي ماشو جا ڪم آهن. ٻڌ هاڻي ڀتي ٿو چيائين هو چيائين ڪا ٻڌيان مان پاڻ ڏٺو آهي هي زلف آهي چنيارو ٻه دفعا ٽيم تي مليو آهي 10 ڏي 20 ڏي چيو تون وڃ زلف آهي چنيارو اچي ڏهي ۾ منهنجي اٽو ڇا ٻڌيو اٿئي عيد جا ڏٺا پائين نه نه واٽ چو اٿئي وئي ري مان زايون به جا زال ٿئي جهان اڄ بندي ته نه هڻنديس. نه نه واٽ ڇو آهي هي هاڻي ٻيو ٽيون ڏينهن وئي واٽ ڇو ڏاڍو ٿي آ هڪ ته نه هو مان هاڻي واٽ ٿي آ. ها. جو پٽي نه ٻارو سڄو پٽي يا بندي هڪ ئي آ. ٻارو پٽي. ٻارو سڄو پٽي. بندي يا جيڪي ظاهر آ ان کي سڪا ڪرا. پوء ان جي پوء ڀلا چور ان جي پوء وڏايا. هو همراهه ها ڪو ڪم سان پنهنجن کي الائي ڪيئن پوء الائي چور هيا هي انهن کي ڏسي ٽراپي ڪئي اٿئي کڻي پوئتي. هاڻي تون به ڦسائي چيو آهين. ها. اسان چئي آيون هي ته اچي ڏوهه سان ڌنڌو آ. هي تي ڀڄائون نه ڇڏيان ها ماما. ٻيا واٺا هوندا. پنهنجو چو هن تي ڀڄائون ڇڏيان. اڳ پوکڻ سان نه. اڇا اڳ پوء ته ڦير ٽي سان. ته بيج هاڻي دانا نه ويندي. نه ويندي ڀيڻ يا تون ڀڄي جو. تنهنجي نالي چيو اٿئي جي مان اندر آهيانس ٿو. نه آهين ته پنو. دوئي آهين ته پوء بس ڀائي ٻاهر آهيان ته آهيان ٿا. وئين ري مت ٿئي ٿي. ماما. دانا آهين. مان به وئين ري. ڇا چونديس؟ جي چاهي جي ائين چوي ٺاٿي. مان تاسي نال ٻڌي آ. پوء تنهنجي نالي ٿو هڻي پوء. منهنجو مان ڦاند تي بيٺو تو ڦٽي ڪئي هت ۾ جي هاء تنهنجي زال تي جوان آهي نه مان ائين پيو هڻان ٿو وئي ري ادو نه مان پاڻ ٿو گهرائين وئي ري مان ديت جي نه وئي تو چئي رهيو تان پوء پوء منهنجي جوان آهي يا نه منهنجي آهي دادي آهي دادي پنهنجي نه آهي تون آهي 5 منٽ نه ٿي وئين مان ڪيڏي تاپ ڪيڏي ۾ اندر مان بيٺو هوس. نه نه واٽي آ هي ٻئي چئي ها ته واٽي ڇو آيا هي وئي ري مٿي ادا ادا اچين وائي جو پاڇو سان ۽ کڻي جو وئي اڳئين دفعي وري هر هر واري جيئن هي گونگور مفت ئي آهي. نه هي تو ڏي مامو نه دعا نه تو توٿي ته سوالي به ملي ٿي. سوالي به ملي. ها ڌاميا ته جام پئي آ. ڌاميا هتي تيل مزوري. ها اها آهي مزوري نه وئي هٿ ۾. پوء چيو گمبٽ ۾ ٻه بڪا گابا. ڊنب ۾ بٽا دابا. چيو اسپتال. اسپتال. چيو ضامن. جانب. جانب. هن کي مان اهڙو ڪٽيو مائي. ننڍي لاء مون کي وڏو ڪٽي هن. الله هڪڙي دفعي ڇا ڪيائين خبر اٿئي کوهه کان وڃان ٿو ابا هن کي ڏاٽرو هجي هٿ ۾. هيئن ويجهو مانس ڇاپڙ اسپيڊ ۾ ڀيڙيائين هيئن مان هيئن هيٺ ٿي ويم جي نه ٿيان نه ڪنڌ لاهي وجهي. گاگريون لٺيون هنيائين. نه پوء وري مان ٿورو وڏو ٿيم، وڏو ٿيم آئون ٻني تي ملي ويو، مون کي ڪنهن چيو هن کي مار ڏي لٺن جي پوء هي ڪٽ ٿيندي. مان به ڪجهه وڏو ٿيم آئون ٿو وٺانئس لٺن سان. ڪٽ ڪٽا ڪٽ ڪٽا رڙيون رانڀاڻو ڪري ڀڄي ويو. پوء ڪٽ ۾ ٿي ويو هي. باقي نه ڪٽيائين نه 50 دفعا ڪٽيائين مون کي. وڏو مون کي نه هر ٻار کي جيڪو ننڍو مليس نه ڪٽيندو هو. ائين نه 8 10 جا ٻار ته ايندا جنهن 10 ڏينهن ائين هو ته پٿا چٽ ٿي ويو سيٺ آهي پٽ سي وائي واٽي پٽ ڄميو آ سيٺ ونا آهي ته ها ائين منا ٻڌي آ ها پوء ڄايو هيس واٽي ڏرائين ته مامو نه ائين منهنجو پٽ به ائين ئي آ سيٺ ونا جو پٽ آ هي دادا هو جهونڊو آ. اسان جي نوناري پاڙي جا ٻار ڪنهن کي ڪٽ. نه ڀئي دس جي مائي نه ڊرائين مان. ته جني ۾ هڪڙي ڌمال ٺاهوڪي. چي ته اليا 10 رپيا جنهن ٿو اچي چمپل سان وٺيس. سائين بس به ڪونهي ته مائي نه. جيتر هيڏانهن مالڪي چئي تيتر هڻي ڍير ڪري وجهندي. اسان جي ڳوٺ ۾ گپو ڏٺو اٿئي نه جيڪو هن کي مهرو کي کير ڏيندو آهي. ان جو گابو پيو ڪڍرائي نه پاڏو مين. پاڏو پاڏو. مين. پاڏو جوڙي ڇوڙيو هئيس گهرئون. پاڏو نه مين مين ڏپا تائين مين پر بان بان مين دون مٽري ا جو هي وتو هٿ ۾ او جو هي تو ميتو بيا هتان ئي تو مائٽ ۾ هي چو ٿي ان جي چنڊ گهران تو ڪڍي هيس نه گهران ڪڍي ڏنئي وٽ ۾ بيٺا ڪڍي نه ني هيس ها واٽ هن تي اعتبار نه ڪر مامو نه بنو آهي هن تي دائين وي جان منهنجي جان آهي جان مامو نه ايندا آهي چونديس ڇا؟ چا جيان آهي تنهنجي زال کي چو بيٺا تو ڀڄي مان ڦاٽ ۾ آندي ويٺو هوندي آندي ڦاٽ ۾ مان ويٺو هوندي تون هيتا ۾ ٽٽ سان ڀڄي جا وئي نه مامو نه وئي نه هي به ٻڌ ٻڌ هاڻي ڀلا چوريون گهٽ ٿو ڪرائين ڇو؟ چوريون ٿينديون به آهي ان نه ته به ان تي وئي ٿا پئي چوريون اهڙيون ٿينديون هپٽو ڏي ٻڌ ۽ اڄ هٽ ۾ ساٽ مٽ پوندي هن مون ويريم ها ها بابو ۾ مائٽ ٿي اسان جا اتون ٽٽيون ٿو تاوا تي پويو ٿو هاڻي تاوا تي ائين نٿي پهچي ڦنائي وٽ اچي پويو اٿئي جي نه ڪيو اٿئي ڇا ڪرائي ته بنو مامو نه وئي ڏي وئي ڏي تو مان ۾ جائي پوليس ڏي فون ڪر نه پوليس ڏي. جي ڀائي ته چور پڪڙيو اٿئون.